من نزاں تک بہار، من نزاں تک بہار تو چھو برباد وے سلو بیکار وے، چمنی پاکی مہراں شمشکار وے، راستی ماو تو نوا ہمبل نہیں میو تئی اوریے اچ امید نیست، ماو تو یکی چا دومیا سستگیں، من نزاں تا بلے تئی جوانی تب ہی وڑا مٹ بھی، من نزاں تک تئی مہر بے پار بھی، روچ یکی تئی ہم دلو یار بھی، من نزاں تک منی رب چہریں بہار چو گنہگار بھی، من دلا گشتہ بلکیں منی غم ترا درد آماچ کاں، رنجی بالاد تئی بے منا تو چھو مائی گیا تلوسے، من دلا گشتہ بے واب بے غم کنے، کہریں گرما منی راہ میلانک بے دے بجنو پشومانیا اچ نبی، ایو کی اشک و ایرانیا اچ نبی، ہنچو تئی آل بیت کس چارت نکاں، کس پہمت نکاں، کس مارت نکاں، بوتگاں رنج من باریں تو چون بے منا باریں دل نان کشت کے نا، بے منا باریں وابم ترا کیت یا نا، محلہ لوگا روے یاد روئیں شپ ودگ، پمن دوری تئی داگیں ٹپے کدگ، دل زدگ من زدگ، من نزاں تک منی مہر آکو پرانی تہا گار بھی، میو تئی دوریے چندے روچا چی پد، توگوں پلپینی یا محبت کنے، یکیا یل کنے یکی سنگت کنے، چم گندنت باور کنگ مشکلیں، انچیں کارنت کے دست تو وت کنے، روچی تائی لینڈی پرنچگائیں ترا، روچی گوں کب بگیا تئی آل کیت، روچی پیریں جنینی انبازاں تئی سلپی شنگ بھی، آپرینی ترا من نزاں تک بہار، من نزاں تک بہار۔